شوية التفت لي، جملة أحلى من الشعر. شوية التفت لي، قالها محمد صدر، قالها محمد صدر. شوية التفت لي، جملة أحلى من الشعر. شوية التفت لي، قالها محمد صدر. شوية التفت لي، جملة أحلى من الشعر. شوية التفت لي، قالها محمد صدر. صوته محلاها ليش غداها، شنو معناها؟ شوية التفت لي، شوية التفت لي. التفت لي شوية، خلي نبين شوية، استمع شوية، ماخوذة وحياتك يا حبيبي من الجميع. شوية ماخوذة وحياتك يا حبيبي من الجميع. التفت لي شوية، خلي نبين شوية، استمع شوية، ماخوذة وحياتك يا حبيبي من الجميع. شوية ماخوذة وحياتك يا حبيبي من الجميع. كل شي يبكي من القليل، فقط بس ربنا الجليل. كل شي يبكي من القليل، فقط بس ربنا الجليل. واحد بنوره مالك الصورة، غاية الصورة. شوية التفت لي، شوية التفت لي، شوية التفت لي، جملة أحلى من الشعر. شوية التفت لي، قالها محمد صدر. شوية التفت لي، جملة أحلى من الشعر. شوية التفت لي، قالها محمد صدر. صوته محلاها ليش غداها، شنو معناها؟ شوية التفت لي، شوية التفت لي. التفت لي تعني اترك دنيتك فيها الممات، حتى تفهم ما تريده وتدخل بعالم حياة. حتى تفهم ما تريده وتدخل بعالم حياة. التفت لي تعني اترك دنيتك فيها الممات، حتى تفهم ما تريده وتدخل بعالم حياة. حتى تفهم ما تريده وتدخل بعالم حياة. تدخل بعالم صريح ما يصح الا الصحيح. تدخل بعالم صريح ما يصح الا الصحيح. وضح ايمانك تعتل بشانك، انجب لسانك. شوية التفت لي، شوية التفت لي، شوية التفت لي، جملة أحلى من الشعر. شوية التفت لي، قالها محمد صدر. شوية التفت لي، جملة أحلى من الشعر. شوية التفت لي، قالها محمد صدر. صوته محلاها ليش غداها، شنو معناها؟ شوية التفت لي، شوية التفت لي. جملة لكن فيها معنى اعتقد جدا خطير، ما تأنبك بانتباهك كل حواسك والضمير. ما تأنبك بانتباهك كل حواسك والضمير. جملة لكن فيها معنى اعتقد جدا خطير، ما تأنبك بانتباهك كل حواسك والضمير. ما تأنبك بانتباهك كل حواسك والضمير. نبهك ومثل الإشارة تفتهم معنى العبارة. نبهك ومثل الإشارة تفتهم معنى العبارة. حدد أفكارك، بين إصرارك، وانت بيدارك. شوية التفت لي، شوية التفت لي، شوية التفت لي. من أداء الرادود الحسيني ملا مهدي العبودي. الكلمات للشاعر الحسيني عباس الموالي. الهندسة الصوتية والتوزيع علي الماجدي. قالها محمد صدر، صوته محلاها وليش رداها، شنو معناها؟ شوية التفت لي. الإشراف العقائدي التثقيفي للممهدون النجف الأشرف. لي جملة أحلى. احلى من الشعر، شوية التفت لي قالها محمد صدر، قالها محمد صدر، شوية التفت لي جملة احلى من الشعر، شوية التفت لي قالها محمد صدر، شوية التفت لي جملة احلى من الشعر، شوية التفت لي قالها محمد صدر، صوته محلاها وليش رداها شنو معناها، شوية التفت لي، شوية التفت لي، التفت لي شوية خل نبين شوية استمع، شوية ماخوذة وحياتك يا حبيب من الجميع، شوية ماخوذة وحياتك يا حبيب من الجميع، التفت لي شوية خل نبين شوية استمع، شوية ماخوذة وحياتك يا حبيب من الجميع، شوية ماخوذة وحياتك يا حبيب من الجميع، كل شي يبدي من القليل فقط بس ربنا الجليل، كل شي يبدي من القليل فقط بس ربنا الجليل، واحد بنوره مالك الصورة غاية الصورة، شوية التفت لي، شوية التفت لي، شوية التفت لي جملة أحلى من الشعر، شوية التفت لي قالها محمد صدر، شوية التفت لي جملة أحلى من الشعر، شوية التفت لي قالها محمد صدر، صوته محلاها وليش رداها شنو معناها، شوية بعالم ادخل بعالم صريح ما يصح الا الصحيح، تدخل بعالم صريح ما يصح الا الصحيح، وضح ايمانك يعتل بشانك انجب لسانك، شوية التفت لي، شوية التفت لي، شوية التفت لي جملة احلى من الشعر، شوية التفت لي قالها محمد صدر، شوية التفت لي جملة احلى من الشعر، شوية التفت لي قالها محمد صدر، صوته محلاها وليش رداها شنو معناها، شوية التفت لي، شوية التفت لي، جملة لكن فيها معنى اعتقد جدا خطير، ما تأنبك بانتباهك كل حواسك والضمير، ما تأنبك بانتباهك كل حواسك والضمير، جملة لكن فيها معنى اعتقد جدا خطير، ما تأنبك بانتباهك كل حواسك معناها، شوية التفت لي، شوية التفت لي، التفت لي شوية خل نبين شوية استمع، شوية ماخوذة وحياتك يا حبيب من الجميع، شوية ماخوذة وحياتك يا حبيب من الجميع، التفت لي شوية خل نبين شوية استمع، شوية ماخوذة وحياتك يا حبيب من الجميع، شوية ماخوذة وحياتك يا حبيب من الجميع، كل شي يبدي من القليل فقط بس ربنا الجليل، كل شي يبدي من القليل فقط بس ربنا الجليل، واحد بنوره مالك الصورة غاية الصورة، شوية التفت لي، شوية التفت لي، شوية التفت لي جملة أحلى من الشعر، شوية التفت لي قالها محمد صدر، شوية التفت لي جملة أحلى من الشعر، شوية التفت لي قالها محمد صدر، صوته محلاها وليش رداها شنو معناها، شوية التفت لي، شوية التفت لي، التفت لي تعني اترك دنيتك فيها الممات، حتى تفهم ما تريده وتدخل بعالم حياة، حتى تفهم ما تريده وتدخل بعالم حياة، التفت لي تعني اترك دنيتك فيها الممات، حتى تفهم ما تريده وتدخل بعالم حياة، حتى تفهم ما تريده وتدخل بعالم حياة، تدخل بعالم صريح ما يصح الا الصحيح، تدخل بعالم صريح ما يصح الا الصحيح. وضح ايمانك تعتل بشانك انجب لسانك، شوية التفت لي، شوية التفت لي، شوية التفت لي، جملة احلى من الشعر، شوية التفت لي، قالها محمد صدر، شوية التفت لي، جملة احلى من الشعر، شوية التفت لي، قالها محمد صدر، صوته محلاها وليش غداها شنو معناها، شوية التفت لي، شوية التفت لي. جملة لكن فيها معنى اعتقد جدا خطير، ما تأنبك بانتباهك كل حواسك والضمير، ما تأنبك بانتباهك كل حواسك والضمير. جملة لكن فيها معنى اعتقد جدا خطير، ما تأنبك بانتباهك كل حواسك والضمير، ما تأنبك بانتباهك كل حواسك والضمير. نبهك ومثل الإشارة تفتهم معنى العبارة، نبهك ومثل الإشارة تفتهم معنى العبارة. حدد أفكارك بين إصرارك وانت بيدارك، شوية التفت لي، شوية التفت لي، شوية التفت لي. من أداء الرادود الحسيني ملا مهدي العبودي، الكلمات للشاعر الحسيني عباس الموالي، الهندسة الصوتية والتوزيع علي الماجدي. قالها محمد صدر، صوته محلاها وليش رداها شنو معناها، شوية التفت لي. الإشراف العقائدي التثقيفي للممهدون النجف الأشرف.